دالبدین سے بیورو چیف شبیر احمد مینگل کی رپورٹ کے مطابق، بلوچستان نیشنل پارٹی کے مرکزی کال پر پارٹی قائد سردار اختر جان مینگل کے فرزند سردار زادہ گورگین مینگل، وڈھ کے تاجر برادری سمیت سینکڑوں افراد کے خلاف جعلی ایف I R کے متعلق بی این پی ڈسٹرکٹ چاغی کے رہنماؤں نے تیسرے روز بھی رضاکارانہ طور پر پولیس تھانے میں گرفتاری پیش کی۔ رضاکارانہ طور پر گرفتار ہونے والے پارٹی دوستوں، مرکزی ایگزیکٹو کمیٹی کے ممبر سابق وفاقی وزیر حاجی میر محمد ہاشم نوتیزئی، ضلعی رہنما محمد بخش بلوچ، محمد ہاشم لجمی، نصیر احمد ریکی، حاجی دین جان مینگل، پیر جان ساسولی، شیر دل مجاز سمالانی، وقار کشانی، مقصود کشانی اور دیگر دوستوں کے اعزاز میں بی این پی کے مرکزی رہنما اور ممتاز مائنز اونر حاجی بابو محمد انور نوتیزئی نے افطار پارٹی دی۔ پارٹی کے سینئر دوستوں، قبائلی رہنما اور پولیس اہلکاروں نے شرکت کی۔ آخر میں بی این پی کے مرکزی رہنما حاجی میر محمد ہاشم نوتیزئی نے پارٹی رہنماؤں اور دیگر سیاسی اور مذہبی جماعتوں کے رہنماؤں اور دیگر مکتبہ فکر کے لوگوں کا شکریہ ادا کیا، جنہوں نے پولیس تھانے آ کر اظہار یکجہتی کی۔ دالبدین ءَ، دالبدین پولیس اسٹیشن ءِ دیما مئے بلوچستان نیشنل پارٹی ءِ یک مرکزی کالے آتت کہ وڈھ تا تقریباً سردار صاحب ءِ بچک میر گورگین مینگل ءِ ہواری ءَ تقریباً 1800 مردم ءِ خلاف ءَ ناجائز ایف I R بوتا۔ اور آوانی قصور چے وت کہ آوان پہ وتی علاقہ ءِ مخلوق ءِ مسائل و اشان حل کنگ ءِ خاطرا آوان یک آواز چست کو، لیکن آوان خلاف ناجائز ایف I R کاٹ کنگ بوت۔ چونکہ سردار اختر جان صاحب تقریباً روچی آئرا 11 روچ انت کہ بلوچستان ءِ ڈسٹرکٹ خضدار ءِ تحصیل وڈھ ءَ کہ از خود گرفتاری داتہ وڈھ ءِ پولیس اسٹیشن ءَ۔ ہمے خاطر گرفتاری داتہ کہ اے ناجائزیں ایف I R شما کن ختم۔ تو یک طویلیں جدوجہد ءِ، تقریباً 10 روچ ءَ زیادہ یک جدوجہد ءِ، پورا بلوچستان ءَ مظاہرہ بوتا، پہیہ جام بوتا اور آخری ہمے سیاسی ہمے جمہوری عمل کہ ہما استعمال کتگ، ہما پولیس اسٹیشن ءَ دھرنا داتگ اور یک پرامن جدوجہد ہما سہارا زرتگ۔ تو لہذا من شوتی طرفا بلوچستان نیشنل پارٹی دالبندین سنگتانی شکریہ ادا کنیں اور ہرچنکا کہ ادا سیاسی مردم، جمعیت علماء اسلام سردار نجیب آتا گوں ما اظہار یکجہتی کرتا، آئی ما شکریہ ادا کنیں اور بابا چاغی پینل ءِ سنگت ساتھی آتگ ادا گوں ما اظہار یکجہتی اش کرتا، آوانی ما شکریہ ادا کناں اور ہندو برادری ءِ برجلال سربراہی داتگن، امیدہ اظہار یکجہتی اش کرتا، ما آوانی شکریہ ادا کناں۔ باقی سنگت ساتھی دوست خصوصاً محمد اشرف حسنزی اور دگہ سنگت داتگن، امیدہ قبائلی میر معتبر سردار امید داتگن، گوں ما اظہار یکجہتی اش کرتا، یقیناً یک جمہوری عمل تا امید داتگن اور اما آوانی شکریہ ادا کناں۔ اور یک سیاسی یک عمل ہوت، چونکہ مروچے ہما نوٹیفیکیشن باقاعدہ شہ ہوم ڈپارٹمنٹ ءَ وڈرا بو، ہما کہ یک ناجائز ایف I R اتت، ہما ایف I R withdraw بو، تو لہذا ہما مروچے وتی پولیس اسٹیشن ءِ یہ دھرنا ایں، ہما اشرا ختم کنن اور ہمے امیدا کہ اللہ تعالیٰ مزید پارٹی ءِ سرا مشکلات و پریشانی میاری، اللہ تعالیٰ بلوچستان ءَ ایمن ءِ گوارا جوڑ کن، اللہ تعالیٰ بلوچستان ءِ تمام قبائلی مخلوقان علاقہ ءِ سرا اللہ تعالیٰ مہربان بی، دگہ مسئلہ و پریشانی پیدا مہ بی۔ یک گشتے دوبارہ ما شمئے شکریہ ادا کناں۔ مروچی حاجی میر سلام آتا، سردار طاؤس خان آتا، ملک صاحب آتا، صدام، شمئے سنگتانی شکریہ ادا کناں۔ حاجی بابو انور صاحب مروچی آتا، آوان شکریہ ادا کناں۔ اور من وتی پولیس اسٹیشن ءِ ایشان ءِ D S P, S P, S H O, superintendent, تمامان من شکریہ ادا کنیں کہ آوان خندہ پیشانی ءَ ہمارے the police station ءِ تا جاگہ داتا اور ہما مروچی سئے روچیں کہ ہمدا دھرنا وتی داتگن، نشتگن اور آوانی کوآپریشن، آوانی شکریہ۔ باز باز مہربانی جی۔ والسلام، خدا حافظ۔